بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ہاں۔ شرمنداں اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہردنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی یک رندے پدا جاوید صالح بلوچ ءَ گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے داب ءَ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی روچ ما بگوشاں جمعۃ المبارک ءِ روچ انت و مروچی تاریخ 19 اپریل و 10 شوال المکرم، بزاں شوال ءِ عید ءِ مرچی 10 تاریخ بوتگ۔ مڑداراں، ما گوں شما گپ و تران کنیں، شما ہم گوں ما جڑت کت کنے کہ چو مدامی وڑا دیوانانی توکا ما گپ و تران بنداتی رنگا کنیں، شمئے ٹیلیفون ہم ہوار کنیں۔ امید انت کہ مروچی ما دیرا اتکیں تو دیر ءِ آہگ ءِ سوب ہم ہمے بوتگ ات کہ مئے مزنیں شنکاری ہم بند بوتگ و مئے کسانیں شنکاری ہم بند بوتگ و بلکنا ٹیکنیکل یک مسئلہ ایشوے بوتگ اور آ مسئلہ ءَ را، ایشو ءَ را گیش و گیوار کتگ مئے انجینئراں۔ اور نوں مسئلہ کہ استیں برقرار نہ انت، نوں بلکن مئے مسئلہ شر بوتگ اور ما وتی گلیں گوشداروکانی گوما گپ و تران کنیں۔ او دیوان ءِ توکا دو وڑانی گوما، دو وڑا شما مئے گوما جڑت کت کنے۔ یکے من ٹیلیفون ایں کہ بزاں لینڈ لائن نمبر انت کہ ایشی سرا 0852411779 ءِ سرا شما گوانک کت کنے، دیوان ءَ بہر زرت کت کنے۔ و ہمے دابا گڑا مئے گوں شمئے ہمراہداری ہم بیتیں و مئے گوں شمئے تران ہم بیتیں و ہمے نمبرانی سرا 0852411779 ءِ سرا اگاں کسے موبائلی کلوہ دیم دیگ لوٹی، گڑا آ کلوہ دیم دات کت کن۔ گڑا آ کلوہ را دیگ ءِ واسطہ آ وتی دستاں ما ٹیلیفون ءِ وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی ٹیلیفون ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی گوانکو ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہ ءَ پد ہما بنگپ و ہما گپ و گال، ہما تران کہ آ لکگ اش لوٹی، ما ریڈیو تربت ءَ کہ وانگ بہ بنت، گڑا پدا راہی بہ کنت 03172446760 ءِ سرا۔ دیوان ءِ بنداتی رنگا ما یک پربندی نیمگا رویں، پدا کائیں گوں شما تران کنیں و جہد کنیں کہ پربند شمئے تبا بہ کپیت و شمئے تب وشنود بہ با۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 908، بلکہ میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ مڑداراں، یک قصہ گیدی، گوشنت کہ است ات یک گوجے کہ آئی ءَ را جنے است ات۔ ہمے دریا ءِ تہا کہ آہانی لوگ ات و دریا ءِ لمبا یک جنگلے ہست ات۔ یک روچے گوج و آئی ءِ جن باز گژنگ بوتنت و آہان ءَ ہچ پہ ورگ و وردنا دریا ءِ تہا نہ رستگ ات۔ گڑا گوج ڈنا در اتک و دیم پہ جنگل ءَ روان، جنگل ءِ وردن ءِ شوہازا شت۔ چیا کہ آئی ءَ را جنگل ءَ یک شادوئیں سنگتے است ات۔ جنگل ءِ تہا روان روان ءَ آئی ءَ دیست کہ شادو کوپڑا ءِ درچک ءِ سرا نشتگ و کوپڑا ورگ ءَ انت۔ گڑا گوج ءَ شادو ءَ را گوشت کہ من و منی جن گژنگ ایں، کمک ءَ بکن۔ گڑا شادو ءَ لہتیں کوپڑا سست و راہ دات و گوج ءَ آئی ءِ منت گپت و دریا ءَ روان بوت۔ گوج جن ءِ ہما کرا سر بوت، دوئیناں کوپڑا وارتنت و لاپ ءَ سیر کت۔ گوج ءِ جن ءَ جست کت کہ کوپڑا ترا کیا داتگ انت؟ گوج ءَ پسو دات کہ منی سنگت شادو ءَ۔ گڑا گوج ءِ جن ءَ گوشت کہ منا شادو ءِ مازہاں بیار و بدے۔ گوج ءَ گوشت کہ آ منی سنگت انت و آئی ءَ مئے کمک کت ءُ من چون آئی ءَ را بکشاں و آئی ءِ مازہاں، آئی ءِ مگزاں پہ ترا بیاراں و بدیاں؟ بلے گوج ءِ جن ءَ ستم کت، زور کت کہ ہر وڑ کنے پہ من شادو ءِ مازہاں بیار۔ یک روچے گوج پدا دیم پہ جنگل ءَ شت و پدا گوں شادو ءَ دچار کپت۔ حال و احوال ءَ پد آئی ءَ شادو ءَ را گوشت کہ تو بیا منی گوما لوگ ءَ، من تئی نان ءَ کناں۔ شادو ءَ گوشت کہ منی نان ءَ مکن، تو منی سنگت ئے، تئی کمک کنگ منی سرا الم انت۔ بلے گوج ءِ زیادہیں گوشگاں رند گڑا شادو رضامند بوت و شت گوں۔ وہدے کہ گوج دریا ءِ نیام ءَ بزاں نیم ءَ کہ سر بوت، گڑا شادو ءَ را گوشتے کہ منی جن تئی مازہاں ورگ لوٹیت، پمیشکا من ترا رد داتا و آہگ ءَ مجبور کتا۔ شادو ءَ جیڑت و درائینتے کہ اے و چشیں ہبرے نہ انت، بلے منی مگز و ہما کوپڑا ءِ درچک ءِ سرا ایر انت۔ تو چیا منا پیسرا حال نہ داتگ ات؟ بیا رویں، پدا مگزاں زورین و لوگا رویں۔ گڑا آ پدا جنگل ءَ اتک انت۔ وہدے کہ شادو درچک ءِ سرا لک کپت، گوجا را گوشتی، شاباش انت ترا۔ منی دوستی ءِ مز ہمیش بوت کہ تو جن ءِ گپاں اتکے و منی پرواہ ہم نہ کت۔ برو، تو دوستی ءِ لائق ہم نہ ئے۔ گلیں گوشداروکاں، کسی گپ ءَ میا ات، گوں وتی ہما شریں دوستاں دگا مکن ات، چیا کہ مئے حال ہوں ہمے گوج ءِ وڑا بیت۔ گوج ءِ سر چہ ہجالتی ءَ جہل بوت و دیم پہ دریا ءَ روان گپت و شادو وتی ہمک روچیگیں جنگل ءَ پدا ویل بوت۔ مڑداراں، ما گندیں کہ دائما ما یکے دومی ءَ را رد دیگ ءِ سرا ایں۔ ما گندیں کہ ما دائما دومی ءَ را ریپینگ ءِ سرا ایں۔ ما گندیں دائما کہ چاگرد ءِ تہ ءِ مردم دائما دومی ءَ چہ مدد و کمک لوٹیت، بلے وت مدد و کمک ءَ ہم ساڑی نہ بیتیں۔ ہیر، مئے گوں شمئے گپ و تران جاڑی و ساڑی بنتیں۔ اے ساہت و دماناں گڑا یک پربندے کہ شمئے جند ءِ پسندانی پدا یک کوہنیں پربندے شمئے گوشانی ندر کنیں و جہد کنیں کہ منی دیوان ءِ توکا جاوید کہ ما کوہنیں گیشتر سوت پر کنگ ءِ یک ٹاسکے زرتا کہ گیشاں چہ گیش علی جان داد بی، علی جان ناز بی، یا کہ صابر علی بی، یا کہ ہدا مرزی برکت بل والا بیتیں، یا کہ خلیل شاہی تمپی بیتیں، ہر کس کہ بیتیں، گڑا تئی دست راست ءِ سرا، تئی دست اشارہ ءِ سرا گلیں گوشداروکانی گوشانی ندریں۔ 0852411779 ءِ سرا شما گوما جڑت کت کنے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 900، بلکہ نا، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوش متران کنگا ہاں۔ سنگینی گوہار نازش تئی کلو ہتکا و بانک شما مسکین ہم کلو ہتکا و بانک شاری غمگین کہ آئی وتی لقب و تخلص شاری غمگین کتا۔ ما کاریں گوں شما گپ و تران کنیں و بیک گراؤنڈ ءَ میوزک ہم دیاں۔ او تاکہ ہما کسہانی گوشدارگ وشتر بہ بی جاوید۔ بیک گراؤنڈ ءَ کہ بی جی ایم کہ بیت، گڑا گوشدارگ کسہانی وشتر بی۔ کسہ اے رولیں کہ دو بدوش ناں چاریں ناں۔ نوں است ات یک جن و یک مردے۔ مرد ءِ کار دار ءِ چنگ و بہا کنگ ات۔ یک روچے مرد ءَ گوں وتی ہما زال ءَ را گوشت کہ مرچیگیں دارانی زر ءَ نیم کنیں، نیم ءَ ورد و وراک کنیں و نیم ءَ من یک ککڑے زوراں۔ جن ءَ گوشت، ککڑ ءَ چے کنئے؟ مرد ءَ درائینت، بلے ککڑ ءَ زوراں کہ ککڑ ہیک ریت و ہیکاں ککڑ ءِ چیرا دیاں۔ آ چیپک بنت و پدا چیپکاں بہا کناں، پسے زوراں۔ گڑا پس کہ باز بوتنت، بہا اش کناں و گوکے زوراں۔ گوک وہدے کہ زائیت و مئے کوپگ ءَ سبک کنت، گڑا مارا شیر دنت و شیرانی وریں۔ گڑا جن ءَ درائینت کہ من گوک ءِ چاریں گوراں دوشاں۔ مرد ءَ گوشت، چو گڑا گوسک بزگ انت و آئی ءَ را شدے کشیت۔ تو وہدے کہ چاریں گوراں بدوش ئے، بس دو گور بدوش۔ گڑا جن ءَ گوشت، ناں من چاریناں دوشاں۔ مرد ءَ گوشت، ناں دو بدوش۔ جن ءَ گوشت، ناں چاریناں دوشاں۔ دو بدوش، ناں چاریناں دوشاں۔ دو بدوش۔ مرد ءَ گوشت، گوشی، ناں چاریناں دوشاں۔ دو چار، دو چار ءِ کسہ جاری ات۔ گڑا جنین، من ترا گوشگاہاں دو بدوش، ناں من چاریناں دوشاں، جنین گوشی۔ گڑا مردا مار چست بوت و گوشتی، تو گوہ وارتہ۔ گڑا ہمے وہدی دگہ یک مردے اتک و رست و جستی کت کہ شمارا چون انت؟ شما گوہ و نوہا رستگ ات۔ گڑا مردا کسہ آورتاں کہ اے ڈولا، اے ڈولا، بزاں درآمدا گوشت کہ شما دنیگا نان دار چتگ، نان دار بہا کتگاں، ناں ککڑ زرتگ، نئے پس و نئے گوک۔ گڑا پیسرا جنگ مہ بی۔ نوں اے کسہ چہ ہمے گپ دیما کیتیں کہ بزاں یک چیزے کہ ہست انت، گڑا آئی ءِ توکا آئی ءَ را چارگ بہ بیتیں۔ و پمیشکا ما پیسرا جنگ مہ کنیں۔ و مرچی بانداتگی مئے جنگ اوں ہمے گپ ءِ سرا ہاں، آ چیز ءِ جند نیستیں۔ بس گونڈیں گپ ءِ سرا کہ استیں ما یکے دومی ءِ سرا برانز گریں و یکے دومی ءِ سرا زہر گریں و یکے دومی ءِ گوما جنگ و دعوا کنیں۔ جی، شاری غمگین تربتی تئی کلوہ اتکا۔ وعلیکم، وعلیکم، چون ئے قدیر واحد، سلامت بات ئے۔ من نشتگوں دلگوشاں، ہست بات ئے جی، سلامت بات ئے۔ و جاوید صالح ءَ بگوش کہ شاری غمگین ءِ نیمگا سلام سر بات۔ تئی نام شاری غمگین انت، تو بلے مارا گوش دارگ ءَ، من نزاناں آواز سلئی ءَ شمئے کرا پیداکی اناں۔ او بانک نازش ہم گوشگ ءَ مارا گوش دارگ ءَ کہ سلام سر، من نازش آں۔ اگاں، گوشی کہ تو وتی مات و پت ءِ گپاں گوش دارئے و آہانی پنت و سکیناں زورئے، گڑا آسن و سنگ ہم تئی دستا نرم بنت۔ باز جوانیں گپے۔ باز جوانیں یک دانک انت، قیمتی دانک انت کہ ہردیں کہ تو وتی پت و مات ءِ گپاں کہ گوش دارئے و گپانی زورئے، گڑا تئی دستا سنگ و آہن، آ ہم لہم انت، آ ہم نرم انت، آ ہم ہچ نہ انت۔ برل، تئی لک ہزار وار منت وار۔ مرچی شما، امیدیں کہ زہر کتا ٹیلیفون نہ کنگا، 0852411779 ءِ سرا۔ عزیز ڈولی مئے گوشداروکے، او یہ دومی نیمگا عبدالباقی جاپان مئے گوشداروکے، حیدر علی مئے گوشداروکے، او شمع مسکین مئے گوشداروکے، جنید نور شاہی تمپی، او زی مئے سنگینیں گوہارے زبیدہ چہ شاہی تمپا چی اتکگ ات۔ او یک روچے مئے گوہارے اتکگ ات، مریم ہم چہ شاہی تمپا اتکگ ات۔ ما اے کلانی گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ او مئے ہاموشی لسنر ہم ہستاں، مئے بلکنا گپ جنوکیں لسنر ہم ہستاں۔ برل، گڑا پدا رواں یک پربندے شمئے تباں کنیں وشنود، تنا وہدا تک دگہ گیدی کسہ ءَ پٹیں، پولیں، گوں شما کسہ کاریں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا انت۔ شمئے ٹیلیفون لگتگ ات، بلے سست جتا بوت و کائیں یک رندے پدا شمئے ٹیلیفونی ءِ نیمگا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، مارا گوش دارگا ہیں اسد برکت دہانی۔ آواز گڑا شمئے کرا بوگا صاف ہیں؟ جی ہو سر۔ ہاں، مرچی بوگے طاقت سے نا، من جاوید و تو۔ ہلو۔ جی، بگوش۔ بگوش، بگوش۔ آواز شر ہے؟ بالکل، تئی آواز شوق ہیں، شوق شوق پیداک ہیں۔ جی، جی سر، مرچی من نیمگا چہ ترا و جاوید صالح ءَ پرمہریں سلام سر بات۔ جی، وعلیکم السلام۔ و تو ہم سلامت بات ئے، گوں وتی پت، گوں وتی مات، گوں وتی برات، گوں وتی گوہار، گوں وتی سیاد و سیاہل و گوں کل بلوچ راجا۔ آمین۔ او سر، جاوید صالح ءِ سک خیالداری ءَ بکن ہو۔ چون خیال ءَ بداری؟ وابا پاد کے گوانزگے چنڈی نی؟ جی ہو سر۔ ضرور، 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 ضرور۔ مرچی ما بایدیں جمعہ و شنبے و اتواراں جاوید صالح مئے پروگرام ءَ بزوری۔ جی ہو، جاوید برے برے کیت ہیں، چونا جاوید ڈیوٹی شپان ہیں، بلے جاوید کیت ہیں، برے برے کیت ہیں، ہو۔ جی ہو۔ جی۔ سر، مرچی سرحال چی، قصہ جنگا یا ما ہیں؟ ما چون بکنیں قصہ، انگت من کرا یک دگہ قصہ ہی ہا۔ ما شو ایشی ہم گوشیں۔ مرچی بلائیں شنکاری ہراب ہیں۔ مرچی ہاو، کم کی مسئلہ اتکا، بلے انشاءاللہ کہ باندا پوشی پدا انشاءاللہ ہم نہ بیتیں، بلے منڈے روچا جہد کنن کہ بی بیتیں، چالو بی بیتیں، شر بی بیتیں۔ جی ہو۔ جی۔ او سر، قصہ بارہ گپا ہے؟ جی ہاؤ، کہ ما ہمے سرحالی بارہ گپ بجناں۔ جی ہاؤ، جی ہاؤ، تو ہرچی گپ جت کت کنے، قصہ سرا گپ جنے ہم تو گپ جت کت کنے، دگہ بن گپے سرا گپ جنگ لوٹے ہم گپ جت کت کنے۔ بلے چوش کہ ما ہما قصہ آرگا ہتیں کہ ما دائما دومیانی سرا وتی بے سہارا پروشیں، دومیارا نقصان دیگ ءِ جہدا کنیں۔ و انچو کہ شادو یک سنگتی ءِ گونگا ات کہ اودا کارست بزاں شادو یک سنگتے ءَ، گوج ءِ سنگتے ءَ، بلے گوج ءِ جنا گوشت کہ آئی ءِ مازاں من وراں۔ و چوش کہ شادو ماہر ات و زانتکار ات و آئی ءَ دمانا رد دات و آئی ءَ پدا چے کت، نوں آئی ءَ پدا کلاگ زرت و چے وا کت۔ اے ڈولیں چاگرد ءِ توکا مئے حقیقی رنگ و دروشم ءَ ہم مردم ہستاں کہ دائما دومی آناں رد دیگ ءِ سرا ہم۔ جی ہو سر، سر ما مرچی ما مات پت ءِ ارزشت بستار بارہ ءَ لہتے گپ جنگ لوٹاں۔ بلے، بلے۔ بجاں، بگوش۔ سر ما اگہ بچاریں مات پت یک اہمیں رولے پلے کن مئے زندگی توکا۔ اگاں بچاریں مات صبح مالا پاد کے مئے واسطہ چاہ جوڑ کن، نان جوڑ کن، ورگ جوڑ کن، و درستیں کاراں لوگے گاں روپگا، لوگا روپی، و گونڈو سنبھالی، گونڈو جانا شودی، و لوگا ہستے ما نشتا کار توکا بایدیں ما وتی مات و پتے ما عزتا بکنیں، آئی آنی ما ارزشت و بستارا بزانیں۔ ما بچاریں پتی پت صبح مالا پاد کتی، اگا مزدوری روتی گرمانی سرا، سردیانی سرا کار کنتے، مئے واسطہ جہد کنتے، مئے واسطہ پیسہ کاری مارا، او گد بہ بیتیں، پچ بہ بی، ہر چمپل بہ بی، درستیں چیز مارا دنتے و بایدیں ما وتی مات پتے ارزشت و بستارا بزانیں۔ او سر انچو یک زانتکارے گوشی کہ یک پتے ہشت چک لاپ دات کت کن، بلے یک چکے یک مات پتے لاپ دات کت نہ کن۔ راست گوشتا۔ مئے اے وڑ مہ کنیں۔ جی بالکل، راست گوشتا۔ اے زانتکارا راست گوشتا۔ او حقیقی رنگ و دروشما ہمے ڈولیں۔ او پت و مات وتی حق ءَ ادا کناں، پیلہ و سرجم کناں، بلے بیا کہ چک گوشاں ناں، چک پدا وتی ہما زال ءِ اگلا کپی، او ہما جنین ہم من نہ گوشاں درستیں زال خراباں، او بازیں زال ہستاں کہ وتی واجکاراں، وتی جوداناں، وتی مرداناں شریں شور و صلاح ہم دیاں۔ و آہانا بلکیں مات ءِ خدمت ءِ واسطہ ہم گوشاں، آ بلکنا وت وتی تروانی خدمت ءَ کناں۔ و بلے بازیں انچیں ہستاں کہ تروانی گوما آنی سیاد و سیاہلی ہم ہستیں و نزیکی و سیادی ہم ہستیں، ایشی چہ باوجود آ کہ ہستیں آئی گوما کٹیٹہ انت و آہانی گوما زہر و قہر انت۔ جی، مرچی باز جوانیں گپے کہ فرمائشی ہستیں۔ بلے، بلے۔ جاوید سال چون کن۔ ہاں، بلے فرمائش ساری ہم غمگین اتکا۔ شاری غمگین اتکا، شاری غمگین گوشی مسلم عمل تا۔ جی۔ جی۔ جی، جی، بلے، بگوشی فرمائش بگوش۔ سر منی فرمائش ہمیش کہ ہمے بی بی، تربت کوہ مراد مرا کولستا ہمے وڑیں گانے بی۔ کئی توار ہے؟ سر یکی تارک سوار بی بی من نیمگا چی ترا و جاوید صالح، عبدالحمید شاکرہ و انور بلوچہ، شمع مسکینہ و نازش بلوچہ پر میری سلام سربت دو تو جاوید صاحب۔ جی، سلامتی پہ شما۔ لک منتوار، لک منتوار۔ اے ساعت ءَ دگہ یک ٹیلیفون ہوار کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من عبدالباقی جاپان گوں تو ہمراہداری کنگا۔ جی، عبدالباقی جاپان، وش اتکے دیوان ءِ تہا، کہ تو اتکگے یک رندے پدا۔ او انچو کہ مات و پتانی بارہ گپ جت و ما ہم قصہ آورت و قصہ بھی جت و تو گوش داشتاں۔ او ہرچ وڑیں بنگپے اگاں تو سلیکٹ کنے کہ دومیانا رد دیگ و ریپینگ ءِ سرا گپ جت کت کنے، مات و پتے سر۔ ما رد دیگ و ریپینگ ءِ سرا بارہ گپ جنگ پچے سر، ما بلے۔ باز رد کپتگ و ریپینتگ ما مردماں۔ بلے، بلے، بگوش، بگوش جگر، بگوش۔ سر آواز پیداک ہے؟ بالکل تئی آواز سلہی ءَ پیداک ہے۔ چونکہ تو سر ما بچاریں کہ انچو کہ سر مردم، مردمارا سک باز رد دیاں سر ریپیناں یا کہ سر دکاندار شکلا بہ بی شر یا کاروبار شکلا بہ بی شر۔ جی۔ تو سر بازار برو، تو موٹر سائیکل سر کہ روی نیائے کہ سائیڈ یا الٹو گوشتے وجہ سے یک کلوے ہم بدے یا کلوے مالٹا بدے یا کلوے ٹماٹر بدے۔ تو آ بس زوری ڈائریکٹ مان کا تو خیر منظور ہے، پلاسٹکا ترا، پلاسٹکا کون دنتے ترا، تو زراں نہ دیے، پہ تو زورے زونے کنے، وصول کنے، پدا کائے لوگا۔ جی۔ لوگا کارے تی گونڈو پدا گوشاں کہ ابا تو ہستے اے سامان کے آورتگاں، اے سامان نیم خراب بوتا، اے ٹماٹر نیم خراب بوتا، اے کدو نیم خراب بوتا، وانا چارتگاں ابا۔ جی، جی، جی۔ ما ابا چارتگاں، بلے ما گوشتا بکنگ شر، ما وقت چیک نہ کتا، ما اے مردا منا وڑا پکا ریت رد داتا منا۔ جی، جی۔ اے یک ردی کی شکلی نا۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ بالکل صحیح تو گوشے۔ آئی سرا یقین کنگا ہے، بلے تو یقین پدا ہمدا چہ پروشی نوں تو پدا ہر وقت بروئے، گڑا دان دانگا چارے و زورے تو پتہ کہ تو آ دکاندار یقین تئی سرا آ وتی یقین آ ترا ریپینتے۔ اور باز مردم سر، مردم آ گوں سودا جنا یا کہ اگر زمین شکلا بہ بی یا پرپٹ و گاڑیان شکلا بہ بی، تو آ وڑا کہ گپ جنا پدا آ وڑا نہ ہاں، تو آ وڑا پہ ترا زر ملام ترا گیشتر گرگ بی، پدا گیشتر تو ملام کنگ بے۔ بہتر اے وڑ مبی، مردم ریپینگ مبی اور رد دیگ مبی، پرچا کہ استیں اے شریں عملے نہ ایں۔ کہ ما وتی یک چاگرد توکا ما بلوچ ایں اور ما یکے چاگرد نشتگیں، باید ما ہم تفاق بہ بیں، ہم کوپگ بہ بیں، نوں ہم راہ بہ بیں سر۔ بالکل صحیح گوشے، راست گوشے۔ لک ہزار وار منت وار کہ تو سلامت بات سر، کل گوشداروکاں پر مہر سلام۔ جی، وشدل و وشنام باتے عبدالباقی جاپان کہ گوں ما ہمراہداری کنگا ات۔ باز وشیں گپے جت و اے ڈول مئے ہوں سرا کپتا۔ و انون پدا اے کہ عیدا چہ رند یکدم کہ اے ٹریفک کہ اوشتاتگاں کراچی ء ہما گڈز ٹرانسپورٹ کہ نیاہگا انت، ہما ساز ساماناں کہ کاراں، بزاں وردنی وراکاں کہ کاراں، گڑا آ نیاہگا انت، سر نہ بوگا انت۔ ایشانی نیاہگ و سر نہ بوگ ء وجہ چہ نوں ہرچی کہ اسٹاک ء ایراں یا کم کم ء پیداکاں شہر ء توکا، گڑا آنی نیاد گیش کنگ بوتا۔ ہمے مرگ کہ کمینی مرگ ء نام ء زانگ بیتیں پیش ء زمانگ ء چہ ایران ء چہ اتکا۔ نوں ہمے مرگا، ہمے مرگ ء نیاد 1000 و 1200 ء شتا کہ کس اش نہ وارت ہم۔ و برل، گڑا گران نیادی و سک سودائی ای حد ء تک رستا۔ یک ماہیگی کیت من زاناں کوہ پروشے گوشن جو سہرو ذاتینے، یک رندے ما ہمے وڑے نزو، ای جاوید گوشی 2100، یک دانگی ہے۔ 2100، من گوشت کہ چی گوشی سیر و نیما انگتا برز بوتا۔ سیر و نیم و انگتا بزاں یک پائی کچ پرے بوتا۔ خیر، سک 4 منٹ پش کپتا۔ ہاں۔ 7 منٹ پش کپتا۔ جی، گڑا مئے یک سنگینی وہارے کہ گوشگائیں کہ انو من چلا اتکگوں لوگا ساپ، لوگ ساپ نیات۔ و ادا ہم گیژ گیژ کنگائیں و نزاناں سرحال چی انت و تو چی گوشگائے؟ وعلیکم السلام۔ تئی زنگ شکایت ہستیں، بالکل، تئی کرا ڈسٹارشن سک بازیں، بوت کت کن کہ آواز، چے گوشگائے، شمع مسکین گوشگائے، بلے مئے کرا آواز صافیں، بگا تک صافیں، او بلکہ نہ بازیں جاگہ سلہی ء گوشدارگ بوگائے، من نزاناں تئی کرا پرچا صاف نہ ایں۔ گڑا گوشداریں مسلم امل ء گیش برمش پازے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ءِ 584 کلو ہرٹز ءِ سرا ما کائیں چندے کلوہانی نیمگا۔ گوشگ انت کہ بدگمانی زند ءِ ہما چکاس انت کہ اوستا چہ بنا گوجیت۔ ہاں، راست گوشے۔ بانک نازش گوشگ انت، نازش تئی لک منت وار۔ او تو گوشے کہ سر 12 اپریل واجہ سید ہاشمی ءِ بوتن ءِ روچیں، امیت کنیں کہ ریڈیو تربت اے بابت ءَ مراگش کن، پرچہ کہ سید ہاشمی بلوچی زبان ءِ مزنیں ادیب و دانشورے کہ بوتہ، بلے بلوچی اولی گدار نازک انت، اولی بلوچی ڈکشنری سید گنج انت۔ جی بالکل راست گوشے، بلے 12 اپریل گوستہ، بزاں عید ءِ دومی روچ بوتہ، سہمی روچ بوتہ غالباً۔ اگاں 10 عید بوتہ، گڑا سہمی روچ بوتہ، 10، 11 دومی بوتہ، 12 سہمی روچ بوتہ۔ من نزاناں کہ اے بار ہما گپ جتہ یا کہ نہ جتہ، بلے تو اے نیمگا حیال گور کتہ، یقیناً دیمترا جہد کنیں کہ گپ بجنیں۔ جی، گوشی کہ منتواراں تئی، تو مسلم عمل پر کت۔ جی، تئی لک ہزار وار منتواراں کہ تو پسند لوٹ کت و تو گوشگائے کہ آواز صاف انت، شوق انت، چو بانورا انت۔ من نزاناں شما مسکین ءِ کرا پرچہ صاف نہ انت، تئی کرا صاف انت۔ بہرحال، ما کلانی گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ او اے بوتاں شمئے روان داتگیں موبائل کلو۔ اللہ ءِ گنج رحمتانی باہوٹ بات ئے۔